منهنجي ڏکن جو ڏيندو ڪير حساب. ڏاڍو قاصر نواز کي ڏنو محبت ۾ تو عذاب. اڄ ڏي تون مون کي جواب ته ڇا کون ڇني ڌار ڪئين. ڇا ٿيو قصور ٿي وئين جو دور. ڇا ٿيو قصور ٿي وئين جو دور. منهنجي سوال جو جواب ڏي جواب ڏي جواب ڏي منهنجي دل جي زخمن جو پنهنجي ظلمن جو او بي رحم حساب ڏي حساب ڏي جواب ڏي. قاصر نواز شاهه ڇا ڪري سگهندو وڌ ۾ وڌ روئي چپ کڻي ڪندو دانهن جي ڪيائين پوء به ڇا ٿيندو ان کي ڪو نه عذاب ڏي جواب ڏي جواب ڏي. ڇا ٿيو قصور ٿي وئين جو دور ڇا ٿيو قصور ٿي وئين جو دور منهنجي سوال جو جواب ڏي جواب ڏي جواب ڏي سڀني دوستن کي السلام عليڪم يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ڌرتي جيئي لطيف جي ٻولي مان توهان جو پنهنجو هوسٽ ستار لاڙ عرف مجو دوستو اڄ مهان شخصيت سنڌ جي تاريخ جو هڪ تمام وڏو نالو يقين ڪيو ته مون پنهنجي بچپن کان وٺي جيڪي هيستاڻي زندگي آندي آ الله ٿو ڄاڻي ته مان ان جو ايترو ديوانو آهيان ايترو ان جو پرستار آهيان جو مان ائين چوندم شايد ڪو ٻيو نه هوندو. مان تمام گهڻي ان شخص سان محبت ڪندو آهيان تمام گهڻو ان سان پيار ڪندو آهيان جڏهن مان پنهنجي زندگي ۾ پهريون دفعو ان مهان هستيء کي ڏٺو ته يقين ڪيو ته منهنجو دماغ ڪم نه پيو ڪري ۽ مان سائين جي اتي جڏهن خبر پئي ته هي آهي سيد قاصر نواز شاهه ته مان ان جي قدمن تي ويهي رهيم.